السلام عليكم ورحمة الله وبركاته، والحمد لله والصلاة والسلام على رسول الله. مرحبا بتلاميذ وتلميذات السنة الثالثة إعدادي مسار دولي في فرض جديد من مادة الفيزياء الدورة الثانية. إذا نبدأ على بركة الله. ليكزارسيس 1، كومبليتي لي فراز سويفونت بار لي مو كي كونفيان، يعني املأ هذه الفراغات بالكلمات المناسبة من هذه الكلمات. إذا عندنا الكلمة الأولى لو سونس، أي المنحة. وقلنا أن لو سونس كيتعلق بلا فورس، لا فورس لو سونس ديالها سوا تيكون نحو اليمين أو نحو اليسار أو نحو الأعلى أو نحو الأسفل. أ ديستونس يعني كنهضرو على لاكسيون ميكانيك، قلنا لاكسيون ميكانيك سوا تيكون أ ديستونس سوا تيكون دو كونتاكت. ثم لانتونسيتي، دونك شناهي لانتونسيتي؟ لانتونسيتي هي لا فالور ديال لا فورس، ديك لا فورس اللي كيطبق الجسم على اخر، شحال القيمه ديالها، شحال لا فالور ديالها. تري بيان. اون كونتاكت يعني النوع الثاني ديال لي زاكسيون ميكانيك اون كونتاكت. ديريكسيون قلنا هو الاتجاه ولا هو لا دروا داكسيون، سواء تنسميو لا دروا داكسيون سواء كنسميو لا ديريكسيون. ريسيفور يعني الجسم اللي كيوقع عليه التاثير الميكانيكي. دو ستاتيك يعني سكوني. بوان داكسيون نقطة التأثير. تخي بيان. دونك أول حاجة خصك تفهم الكلمات كما شرحناها، ثم تبدأ تقرأ الجملة كاملة من الأول إلى النهاية. دونك لي زيفي دون اكسيون ميكانيك دان دونور اكتور سكون ابل اكتور سور ان شي حاجة بوف اتر او ديناميك. دونك هذه هي لا فراز، شرحوها. لي في دون اكسيون ميكانيك يعني المفعول ديال واحد التاثير ميكانيكي ديال اللي كيقوم به لو دونور ولا لاكتور، يعني الجسم اللي كيدير لاكسيون ميكانيك سور ان على دونك لاكتور، عليه من كيدير لاكسيون ديالو تيديرو سور لو ريسيفور. دونك الكلمه الاولى هنا سي لو ريسيفور، يعني الجسم اللي كيوقع عليه التاثير. دونك اكريغ لو ريسيفور هنا. peuvent être donc هنا l'action dynamique l'effet ديالو سواء ديناميك سواء ستاتيك. دونك l'effet ديال لي زاكسيون توجور سواء كتكون ايفي ستاتيك سواء تكون ديناميك. دونك هو عطاني ديناميك ولا شنو هي؟ دونك هي ستاتيك. دونك هنا être ستاتيك او ديناميك. تري بيان. لا فراز 2 lorsqu'un objet est soumis à l'action de، يعني عندما يكون جسم خاضع الى شي حاجه فورس يعني قوه. سو اوبجي اي اون ايكيليب، هذا الجسم الذي نتحدث عنه سيكون في حاله توازن، اون ايكيليب التوازن. سي لي دو فورس، اذا كان للقوتين لا ميم نفس شي حاجه، اي لا ميم نفس حاجه اخرى، اي دي اوبوزي وشي اشياء متعاكسه. دونك هذا راه كيذكرنا بلي كونديسيون ديكيليبر، يعني كيذكرنا بشروط توازن جسم خاضع لقوتين، وهذا هو اللي كنسميهم لي كونديسيون ديكيليبر. دونك مزيانه تحفظوا دوك لي دو كونديسيون، ما فيها باس نعاودو نذكروا بهم. دونك باش يكون واحد الجسم اليكيليبر عندنا دو كونديسيون. الكونديسيون الاول ان لي دو فورس خاص يكون عندهم لا ميم دروا داكسيون، يعني يكون عندهم نفس خط التاثير ولا سكون ابي لا ديريكسيون. ثاني حاجه لا دوزيام كونديسيون هو تكون عندهم ميم انتونسيتي، يعني عندهم نفس لا فالور، نفس لا فالور ديال لا فورس، ويكون عندهم سونس اوبوزي، يعني وحده اللي كانت كتجر الفوق الثانيه خاصها تكون كتجر لتحت، او وحده اللي كانت كتجر نحو اليمين الاخرى تكون كتجر نحو اليسار. تري بيان. دونك lorsqu'un objet est soumis à l'action de deux forces. Donc on va écrire ici deux. إذا كان الجسم خاضع لقوتين. Ce objet est en équilibre si les deux forces ont la même direction. Il est canadé les deux forces la même direction et la même intensité et des sens opposés. Donc on a direction. هنا intensité، هنا sens. Très bien. Une force est caractérisée par son. Donc هذا ce qui concerne la force. Donc شفنا ان la force caractérisée par 4 حويجات.
le point d'application نقطة تأثير, la direction ou bien la droite d'action نقطة تأثير, le sens المنحة, et enfin l'intensité الشدة, l'intensité هي الشدة. Donc هادو خصهم يتحفظوا لأنك ضروري غتحتاجهم. Donc une force est caractérisée par son quoi, son point d'application, sa direction, son sens et son intensité. Donc voilà les quatre caractéristiques: le point d'application, la direction, le sens, l'intensité. C'est clair? Très bien. Ensuite, les deux types d'actions mécaniques, action mécanique 2 et action mécanique 2. Donc, les deux actions mécaniques, on a action mécanique 2, contact, ou on a action mécanique à distance. Donc, on a deux contacts, voilà, deux contacts, voilà, action, deux contacts, deux contacts, c'est pas en contact, donc deux contacts, et action à distance, on a à distance. Très bien, ensuite, la question 2. La question 2, répondez par vrai ou faux. Donc, un solide au repos et en équilibre. واحد الجسم au repos بحال المصباح مثلا, المصباح au repos واقف جالس مرتاح مع راسو هاني. Donc, المصباح واش donc un solide et il est que le solide au repos et en équilibre. راه en équilibre. Donc, واش نقول ممكن نقول المصباح دابا اللي كتشوف انت حداك راه بدا يكون حداك مصباح في الدار. واش داك المصباح اون ايكيليبر؟ وي سي اون ايكيليبر. علاش؟ لانه خاضع لدو فورس, خاضع لا فورس اكزيرسي اللي كتطبق عليه لو فيل دو كونيكسيون اللي شادو, واحد لا فورس اللي كتجرو لتحت اللي هي لا فورس ديال الارض. دونك تصور معايا الا قطعنا داك الخيط شنو غادي يوقع لذاك البوله؟ غطيح. دونك علاش طاح؟ شنو جرها لتحت؟ جرتها لا طير. دونك راه ديك لا لومب راه سومي ا دو فورس, سومي ا لا فورس اكزيرسي بار لو فيل و سومي ا لا فورس اكزيرسي بار la terre. Très bien. Donc là, c'est vrai. Ensuite, la masse d'un corps est dépend de l'altitude. La masse, le koutla. Gal lak el koutla katta3alq blaltitude. Mathalan, ana chdit wahed el kilo dial chi haja, mathalan kilo dial el tahin, w abarto bi3tu el sid ala satah el ard. Thumma sa3adna el jbel, qimma dial el jbel mathalan irtifa3 diala 2000 meter. جوج الكيلومتر, ثم عاودنا عبرناه لقيناه سيدي ولا كيلو ونص. واش هذا يعقل؟ دونك لا ماس نو شونج با, دونك هذا ماشي صحيح. دونك لا ماس نو شونج با, سي كلير. لا ماس نو شونج با, واخا مشي حتى للمريخ كيلو كيبقى كيلو, سي كلير. دونك لا ماس دان كور اي ديبون دو لالتيتود, دونك سي فو كار لا ماس نو شونج با. C'est clair, toujours la masse, c'est une grandeur constante. C'est habitat. Ensuite, nous mesurons l'intensité de poids d'un corps à l'aide d'une balance. Nous avons l'intensité de le poids, ou la force exercée par la Terre, d'un corps à l'aide d'une balance. Nous avons le poids, nous avons l'intensité de la force qui est à l'aide de l'ajsam, nous avons le mizane, nous avons le koutla. C'est vrai? Non. Donc, c'est pas vrai, c'est faux, car on mesure l'intensité par le dynamomètre. Très bien, donc là c'est faux. Ensuite, l'intensité de poids d'un corps change avec le lieu et la taille. L'intensité de poids d'un corps change avec le lieu et la taille. Elle a le poids P, le poids qui est varié selon le lieu. مثلاً il a dit واحد الجسم واحد الكيلو ديال الحديد مثلا, واحد القطعه فيها كيلو ديال الحديد, ولا هذيك لا ماس ماركي كيلو ديال الحديد, وقص لها لو بوا ديالها في الرباط مثلا في مدينه الرباط او في مدينه الدار البيضاء او مدينه مراكش او مدينه القنيطره او ما الى ذلك, لاحظ ان لو بوا كيتغير من مدينه الى اخرى. هل هذا صحيح؟ نعم صحيح, لان لو بوا شانج افيك لو ليو. سي كلير. اي لا طاي من طبيعه الحال الا كانت مثلا انا خديت دونك هنا سكو كونسير لا طاي اون دو فير اتونسيون. مثلا انا عندي
لا ماس ماركي كما كتشوفوا مثلا ديك الكتله 1 كيلوغرام كما هو معروف، وغيرت لها الحجم ديالها رجعته على شكل مستطيل، واش غادي تغير لها لو بوا ديالها؟ نو. دونك هنا هذا سكون نابيل فخ، دونك راه لو بوا شونج افيك لو ليو، ولكن لا طاي الا شونجيت لها لا طاي ديالها ديال ديك لا ماس ماركي واش غادي تغير لو بوا؟ نو. دونك الشق حد هنا راه هاد الشيء فغي، ولكن شكون اللي رجع هاد السؤال خاطئ؟ هو هاد لومو هادي. دونك انا لا شديت ديك لا ماس ماركي ورجعت لها الشكل ديالها مستطيل، او رجعته على شكل مكعب مثلا، دونك راه لو بوا ديالها ما غاديش يتشونجا، سي كلير. دونك حتى هادي سي فو. انسويت nous exprimons l'intensité de poids d'un corps par la relation. يعني قال لك اننا نعبر على العلاقه ديال لو بوا افيك لا ماس par la relation p égal m fois g. يعني p le poids, m la masse, g c'est g l'intensité de pesanteur. Très bien. Donc c'est vrai, c'est vrai. Donc allez, c'est vrai. Aqlou ala mzyan. Donc had les questions kamlin. Hna had les questions rebaa kamlin kitalqou bdars dial le poids et la masse. Yani le wazn wa el koutla li hada khaskom tredou el bal. Di mli nchouf el soual snaعرف ana fch fi ay dars ana. Idan had el soual koulhom kitalqou bdars dial le poids et la masse. Très bien. Ensuite cocher par une croix les cas où l'objet est en équilibre. Donc, on va parler de la partie, on va parler des conditions d'équilibre. Donc, on a coché par une croix les cas où l'objet est en équilibre. Donc, on va parler des conditions d'équilibre. Donc, les conditions d'équilibre, on va faire baisse. Les conditions d'équilibre, c'est qu'on aide les forces la même direction, on va faire ou les conditions d'équilibre, c'est qu'on aide la même intensité. Au sens opposé. Voilà. Je vous fais le coup. Donc, la condition l'oul, c'est que les deux forces ont la même direction. Très bien. La condition tani, la même intensité. La même intensité. Donc, il y a des tolls de 1 cm ou des tolls de 2 cm. Donc, il y a des même intensité. Donc, il y a en équilibre. دونك الثاني ما عندهمش لا ميم ديريكسيون، الكونديسيون الاول ما كاينش، علاش؟ لانه ما عندهمش نفس الخط، هذه عندها خط وهذه عندها خط ديالها، واخا تري بيان. دونك هذا ني با اون ايكيليبر. ندوزو للثالث، لاحظتوا ان لي دو فورس عندهم لا ميم ديريكسيون، مزيان. ندوزو للكونديسيون الثاني، الكونديسيون الثاني عندهم ميم انتونسيتي، العبار هذه مثلا علقها 2 سنتيمتر وهذه 2 سنتيمتر، دونك عندهم ميم انتونسيتي. نشوف لا بارتي الثانيه ديال لا كونديسيون، لو سونس عندها هذه عقده فيغ لو او هذا غادي فيغ لو با، دونك عندهم سونس اوبوزي، دونك هذا اون ايكيليب، سي كلير. دونك هذا اون ايكيليب. دوزو للرابعه، الرابعه عندهم ميم دروات داكسيون، يعني نفس خط التاثير بين لا ديريكسيون، عندهم ميم انتونسيتي 1 سنتيمتر مثلا، 1 سنتيمتر كنميزوري بالمسطره، ثم لو سونس عندهم ميم سونس، بجوجهم كيجروا لتحت، دونك هذا ني با اون ايكيليب، دونك عندنا جسم واحد اللي اون ايكيليب هو ثلاثه. Très bien. Ensuite, cochez la bonne réponse. Lorsque la vitesse d'un mobile augmente son mouvement A, donc هذا احنا رجعنا شويه لو رجعنا للدرس الثاني او الدرس الاول حسب يعني بعض الاساسيده، هناك من يجعل لا فيتيس موين افيك لو روبو اي لو موفمون. دونك ماشي مشكل. Lorsque la vitesse d'un mobile augmente son mouvement A, يعني عندما يرتفع lorsque la vitesse d'un mobile augmente عندما ترتفع سرعة واحد الجسم متحرك son mouvement A كيفاش غتكون لو mouvement ديالو الا كان الفيتاس غادي وكيرتفع؟ دونك واش تكون لو mouvement اون فورم ثابتة ولا غتكون اكسيليري غادا وكتزاد السرعة ولا غتكون mouvement غوطاردي؟ دونك سي تري كلير غتكون لو mouvement اكسيليري. دونك augmente, accélère. Et quand la vitesse augmente, donc là, le mouvement accélère. Très bien. La relation entre la masse M d'un corps et son poids P, la masse ou le poids, donc P est égal M fois G, ou P est égal M sur G, ou bien G est égal P sur M.
Donc, la relation de le poids, elle est sahiha. Donc, P est égal à M fois G, donc à dire la fois, la multiplication. P est égal à M sur G, à dire la, A. G est égal à P sur M. C'est sahiha. Nous avons dit que nous avons dit que M. Très bien. Ensuite, donc, on a dit sahiha ou sahiha. L'unité internationale de l'intensité d'une force est. Donc, l'unité internationale, je n'ai l'unité internationale, il y a le wahda al-alamiya li al-quwa. Je n'ai le wahda al-alamiya li al-quwa, il y a. Nanana, donc il y a le newton. Il y a le newton, donc il y a le khata, il y a le khata, donc il y a le wahda de l'intensité de pesanteur. Ou il y a le wahda de la force. Donc il y a le sahiha, il y a le jugement khata. Très bien. L'exercice 2. Les parties 1 et 2 sont indépendantes. L'exercice a fait deux parties. Donc, la partie l'oula, la partie tani, ou la partie bouhida. On considère un corps solide S et homogène de masse M suspendu par un fil. Le solide S qui est suspendu par le fil d'un dynamomètre. Voir la figure, il y a de la figure. Donc, on a le solide S, le dynamomètre, comme vous voyez. Donc, la première question, faire le bilan des actions mécaniques sur le corps S, puis classer en action. En action. En action, il y a action, deux actions de contact et action à distance. Faire le bilan, il y a le bilan. Ou le bilan, donc les actions, actions de contact, l'action à distance. Donc, خد ورقة وستيلو اكتب لو سيستيم اول حاجة ملي كيعطيني لو بيلون خصني نكتب نعرف لو سيستيم دونك فير لو بيلون ملي توجو ملي نشوف هادي فير لو بيلون نرجع للسطر نكتب لو سيستيم اكتب لو سيستيم دو بوان هو لو سوليد اس باش عرفت هو لو سوليد اس لانه قال لي هنا لي زاكسيون اكزيرسي سور لو كور اس Soit que c'est le corps S, soit que c'est le solide S, ou l'avantage que c'est le corps S, donc il nous a donné cette kalima. Donc, c'est le système, le corps S. Très bien. Point Jarstar, c'est les actions de contact. Les actions de contact. Les actions de contact. Le système, donc le système ou le corps S. Donc, je connais les actions de contact exercées sur le solide S. Je sème les. تأثر على هذا الجسم اس وهي قيصاه يعني اون كونتاكت بتماس دونك كاين عندنا لاكسيون ديال لو فيل هاد لاكسيون ديال لو فيل هذا هو سيت اون اكسيون دو كونتاكت يعني قيص لو سوليد اس تري بيان دونك كتبتي لي زاكسيون دو كونتاكت دير دو بوان رجع للسطر دير لاكسيون دو فيل لاكسيون ديال هاد لو فيل هاي لاكسيون دو فيل واخا Face à la virgule, l'action de le fil, wesh, action de contact ou là à distance? De contact, très bien. Action de contact, wacha, mzien. Rja al star, action à distance. Action à distance. Donc l'action à distance, شكون هو الجسم اللي مأثر على هاد le corps S à distance? La Terre, toujours, ملي عطيك واحد le solide هنا. على هذا الشكل ولا شكل اخر عرف انه كاين لاكسيون ديال لا تيغ توجور كاين لاكسيون ديال لا تيغ باستثناء الى قال لك ان لا ماس نيغليجابل مثلا عطانا شي حاجه خفيفه نيغليجابل الا قالنا لا ماس نيغليجابل ولكن في الغالب باش تكون في السينكيام ان شاء الله دونك راه مهم الا كانت لا ماس نيغليجابل راه ما كيكونش لو بوا ما كتكونش لا فورس اكزيرسي بار لا تيغ Donc, voilà qu'il y en a, raquine à la force exercée par la Terre, allèche, les NAD, une masse n'est pas négligeable. Très bien. Donc, d'abord, l'action à distance, il y a la force exercée par la Terre. Très bien. Donc, l'action exercée par la Terre, on a déjà une à distance. Il y a que FIFA, avec l'ibara, le DNB, le je ne bille, une à distance. Mais bien. Ensuite, déterminer les caractéristiques de la force P. دونك ملي تيقول لي لي كاركتيرستيك نرجعو شويه اللور باش تعقلوا عليهم دونك لي كاركتيرستيك هما دوك الربعه اللي عطيناه هنا لو بوان دابليكاسيون لا ديريكسيون لو سونس اي لانتونسيتي خصكم تحفظوا الله يرضى عليكم تري بيان مزيان رجعوا زيد
Donc, déterminer les caractéristiques de la force P. Je n'ai la force P. Donc, la force P est la force exercée par la Terre. Qu'est-ce que P? Elle a le poids, l'ouzn. C'est clair. Donc, la force exercée par la Terre a toujours y est P. Ou la force exercée par le fil, qu'est-ce que T? C'est clair? Très bien. Donc, d'abord, tu as mené les caractéristiques de la force. Il y a le point d'application, la direction, le sens et l'intensité. Mais donc, conclure la masse de corps S. On me dit que c'est la masse du corps S. On donne G, le centre de gravité de corps S, et G est égal à 10 newtons par kilogramme. Très bien. Donc, باش ندير لي كاركتيرستيك تراسي واحد الطابلو الله يرضى عليك دير فيه اربعه الخانات عموديه اربعه الخانات افقيا عفوا افقيا الخانه الاولى الخانه الثالثه الخانه الرابعه دونك الخانه الاولى دير فيها لو بوان دابليكاسيون الخانه الثانيه دير فيها لا ديريكسيون الخانه الثالثه دير فيها لو سونس والخانه الرابعه دير فيها لانتونسيتي دونك هكا لو بغيت تخدم افقيا ماشي مشكل تخدم عموديا وتكتب لو بوان دابليكاسيون دو بوان ترجع ستارت تكتب لا ديريكسيون دير دو بوان ترجع ستارت دير لو سونس دير دو بوان وترجع ستارت دير لانتونسيتي ودير دو بوان وبداو نجاوبو دونك لو بوان دابليكاسيون ديال لو بوا لو بوا قلنا انه سي اون فورس ا ديستونس و لو بوا توجور لو بوان دابليكاسيون ديالو راه كتكون في لو سونتر دونك هي جي دونك عاد جي تحت لو بوان ولا قدام لو بوان دابليكاسيون تكتب لو بوان جي Ensuite, la direction. Donc, la direction, là, c'est le mécanique. Donc, là, toujours, c'est une droite. Donc, on dit, la droite. On dire la mystère. Donc, la droite qui passe par G. Except, la droite verticale. La droite verticale, il y a une amoudi qui passe par G. Donc, d'abord, la définition de la droite. La droite verticale qui passe par G. Ou le mustaqim amoudi, il dit, c'est mormin. من جي تري بيان لو سونس بي فين كتجر كتجر نحو الاسفل فيغ لو با دونك دو جي فيغ لو با اكريفي دو جي فيغ لو با من جي نحو الاسفل تري بيان لانتونسيتي شحال هي لانتونسيتي دونك لانتونسيتي ميمكنش نعرفها دونك غنعرفها من خلال الدينامو متر تري بيان شحال هي لا فالور انديكي باغ ليغوي شحال هي لا فالور كتشير الابره دونك كتشير لثلاثه تري بيان لاحظتوا معايا هنا انه ما عطاناش لانديس راه في الديناموميتر اللي رضع عليكم تكون هنا واحد لانديس مثلا 2 نيوتن ولا 3 نيوتن ولا 1.5 ولا 2.5 دونك خصنا نرد بال داك لانديس دونك هنا ما عطاناش دونك ما كاينش دونك ديريكتومون بي سون فيكتور بي دابا راه لا فورس عندها فيكتور ولكن ملي نجي نكتب لانتونسيتي راه كنهضر على الشده كنهضر على لا نورم ديالها دونك لا نورم ديالها يعني بي ما عندهاش فيكتور دونك بي ايكال 3 نيوتن ما ننساش لينيتي بي ايكال 3 نيوتن دونك حنا عرفنا ان بي ايتيغال 3 نيوتن دونك سالينا لي كاركتيرستيك نجيو نكملو قال لك كونكليغ لا ماس يعني استنتج لا فالور ديال لا ماس باش نستنتجو لا فالور ديال لا ماس دونك خصنا نطبقو هاد لا غولاسيون هادي شنو هي هي بي ايتيغال ام فوا جي كما شفنا ديال لا غولاسيون اللي كتجمع ما بين لو بوا و لا ماس اي لانتونسيتي دو بيزونتور دونك هو طلب مني لا ماس كيفاش غادي نخرج لا ماس من هاد ليكسبريسيون Donc la masse est égale P sur G. Très bien. On a P est 3. On a G est 10. Pera, il est calculé la quantité 3 newton. Il est calculé. G a déjà été donné à G. Donc 3 sur 10 est 0,3 kg. Donc la masse de le solide S est 0,3 kg. Très bien. On passe. En appliquant les conditions d'équilibre, يعني بتطبيق شروط توازن جسم صلب خاضع لقوتين, donner les caractéristiques de la force F exercée par le fil sur le corps S. Donc, حنا دابا لقينا les caractéristiques de la force exercée par le poids, par la terre. دابا طلب منا les caractéristiques de la force exercée par le fil, يعني les caractéristiques de la force exercée par le fil sur le solide S. Donc, les caractéristiques, il y a le point d'application, la direction, le sens et l'intensité. Voilà, en appliquant les conditions d'équilibre. Fais-je ajouter des conditions d'équilibre. Je vais ajouter l'intensité. Donc, je vais ajouter le point d'application, je vais ajouter la direction, je vais ajouter le sens. Donc, on a tout le chemin. Très bien.
باستثناء لانتونسيتي هي اللي غادي نابليكو فيها لا كونديسيون ديكيليبر. واخا نفس الطابلو اللي تراسينا قبيله تنتراسيوه دابا. دونك لو بوان دابليكاسيون ديال لو فيل راهي ا لا ديريكسيون ولا دروات فيرتيكال. حنا قلنا ان في لي كونديسيون ديكيليبر تيكون عندهم لا ميم دروات يعني عندهم نفس الخط ديال التاثير. لو سونس قلنا بي كتجر لتحت دونك تي غادي تجر الفوق دو ا فيغ لو او نحو الاعلى. بقات ليا لانتونسيتي. لانتونسيتي دابخي لي كونديسيون ديكيليبر دابخي لا كونديسيون الثاني راه لا نورم ديال لو بوا كيساوي. دونك قلنا حنا ان دابخي لا دوزيام بارتي ديال لا كونديسيون الثاني ان لا فورس ديال اكزيرس لا فورس الثانيه تكون كتساوي لا فورس الاولى. دونك عندهم لا ميم انتونسيتي يعني اف 1 اي ايغال اف 2 هذا اي ايغال 3 نيوتن سي كلير. هنا خصك تكتب دابخي دابا ملي تجي لانتونسيتي تقول دابخي لا كونديسيون ديكيليبر ها دابخي يعني من خلال دابخي لا كونديسيون ديكيليبر اف 1. دونك اف 1 مثلا هي ولا سميها انت من الافضل سميها مثلا تي نسميوها تي غون تي تي اي ايغال بي. شنو هي بي؟ هي لا فورس اكزيرسي بار لا تير اي ايغال 3 نيوتن. علاش قلنا تي اي ايغال بي؟ لان الجسم ا ليكيليبر سي كلير تري بيان. هادشي بلا ما هنا تذكير عطيتو لكم الله يرضي عليكم. دونك انت هادي هي لا فراز اللي تكتب ولا تكتب دابخي لي كونديسيون ديكيليبر راه تي اي ايغال بي اي ايغال 3 نيوتن. داكو اون باس. Représenter sur la figure précédente les forces P, F en utilisant l'échelle 1 cm de la flèche rahna, équivalent 1,5 N. La représentation des de forces. Donc, on a l'échelle 1 cm qui est 1,5 N. On a P qui est 3 ou F qui est 3. Donc, لكن واحد فاصلة خمسة نيوتن كيعطيني واحد سنتيمتر. دونك تلاتة نيوتن شحال تعطيني من سنتيمتر؟ تعطينا دو سنتيمتر. واضح؟ دونك واحد فاصلة خمسة نيوتن كيعطيني واحد سنتيمتر. دونك تلاتة نيوتن تعطينا واحد تعطينا جوج سنتيمتر. دونك كل فورس غيكون الطول ديالها بالمسطرة جوج سنتيمتر. وغناخد المسطرة ابتداء من نقطة التأثير نحو الاعلى غنميزوري يعني غنقيس جوج سنتيمتر بالمسطره وندير لا فليش ونكتب حداها تي يعني لا فورس ديال لو فيل تي وندير لها فيكتور ولا سميها اف لانه سميها لنا هنا اف نسميوها اف عفوا نسميوها اف لان هي لا فورس اكزيرسي بار لو فيل نسميوها اف فيكتور هنا سي كلير تري بيان. ثم لو بوان من جي غنميزوري جوج سنتيمتر نحو الاسفل تكون فيرتيكال جوج سنتيمتر نحو الاسفل وندير حداها بي افيك فيكتور. دونك هذه هي لا ريبريزونطاسيون. انسويت اون كوب لو فيل بار ان سيزو لو كور اس طومبي سور لا تير يعني هذا الخيط غنقطعوه ملي غنقطعوه راه الجسم غادي يطيح نحو الاسفل. تري بيان. سون موفمون ا دوني لونجستخومون سويفون. دونك يعني ملي كان الجسم جاي نازل حنا درنا ليه واحد التسجيل سجلناه سي كلير كوم فو فوي تيل كو لانترفال دو طون سيبارون دو انريجسترومون سكسيسيف اي تو ايغال 6 سكوند اي ان ديفيزيون ايغال 1 سنتيمتر. دونك هذاك الكرونو اللي كنا كنسجلو به من بين كل جوج لحظات 6 سكوند. دونك ان ديفيزيون كما كتشوفوا في الشكل كل كارو صغير راه فيه 1 سنتيمتر صافي تري بيان يعني تدريجة راه 1 سنتيمتر. عندك جي 0 جي 1 جوسكا جي 4 ريبريزونت لي بوزيسيون دو سنتر دو غرافيتي دو كور اس دوران سون موفمون. دونك كيلي لو تيب دو لا تراجيكتوار دو كور اس. هاد التمرين زوين بزاف الله يرضي عليكم لان هذا هكا تيكون ليكزامان ريجيونال الامتحان الجهه هكا تيكون كيربط لك بين جميع الدروس. واضح؟ ما تقولش هادو راه قريناهم في الدرس الاول دونك علاش نحتاجهم دابا مهمين بزاف. وحتى بعض الاسئله راه كيحطوا الكونترول على سؤال لا فورم هادي. دونك لا كيسيون الاول ديال هاد لا كيسيون 6
كيهلي لو تيب دو لا تراجيكتوار دو كور. دونك عندنا 3 تيب ديال لي تراجيكتوار، عندنا تراجيكتوار ريكسيلين كورفيلين وعندنا سيركولير. دونك هذا راه باين تراجيكتوار ريكسيلين، علاش؟ لان هاد لي بوين كيعطيوني دروات كوم فو فوايي، عندنا واحد المستقيم. دونك راه لو تيب ديال تراجيكتوار راه ريكسيلين. انسويت كالكولي لا فيتيس مويان دو كور اس انتر لي بوزيسيون جي 0 اي جي 1. يعني هنا طلب مني نحسب la vitesse entre G0 et G1. La vitesse entre G0 et G1. Donc, on sait que la vitesse moyenne, ce qui est c'est V est égal à D sur T. Ou D est la distance entre G0 et G1. Je sais que c'est un carreau entre G0 et G1. Qui est un carreau. Il y a un carreau qui fait 1 cm. Très bien. Donc, la distance entre G0 et G1 est 1 cm. On va le mettre. D'accord. Donc, il y a 0,0. 1 mètre. Le temps entre G0 et G1 est 6 secondes. Là, je l'ai entre deux enregistrements, yani entre deux positions, rahato est égal à 6. Donc, le temps est 6. Application numérique, 0,01 divisé par 0,6. Donc, c'est 0,0006 mètres par seconde. Très bien. On passe. Mais bien, je vais vous dire que je vais vous dire que je vais G2 و جي 3. بديت كنزيد بشويه الاربع عليكم باش ما نطولش عليكم، اللي بالله ليا دابا وصلنا تقريبا 31 دقيقه، دونك خصنا نزربو شويه. ندوزو للثاني، لا فيتيس مويان نفس الشيء، ولكن هنا طلب مني ما بين البوزيسيون، حيدو هادي، طلب مني ما بين البوزيسيون جي 2 و جي 3. تري بيان، واخا. دونك لا ديستانس ما بين جي 2 جي 2 جي 3 شحال كاينه من كارو؟ كاينه 3، دونك هي 3 سنتيمتر، دونك سي 0.0 3 متر. تي ايتيغال كومبيان؟ ايتيغال 6 سكوند. واخا. دونك سيبارون دو انجسترومون سكسيسيف اي تو ايتيغال 6. دونك هنا خطأت سي با 6، علاش؟ لأنه لونجسترومون لا لا مزيان. دونك راه عفوا جي 2 جي 3، دونك هي هذيك صحيحة. صحيحة علاش؟ لأنه فاق ما أني سحاب لي داز مثلا من جي 1 لجي 3، ولو عندك ساعة ولو عندنا 2 أونغيستخومون، ولو عندنا 3 أونغيستخومون، دابا عندنا هي 2، يعني ما بين جي 2 وجي 3 راها 6 سكوند. دونك لا فيتيس موين إيتيكال 0.05 متر بار سكوند. دونك شنو كنلاحظو ما بين الأولى والثانية؟ La vitesse moyenne est 0,0016 ou 0,05. Donc la vitesse est plus grande ou plus grande. Donc c'est ce que j'ai dit sur le calme de l'air. Voilà. En justifiant votre réponse, déduire la nature de mouvement du corps. Wesh, le mouvement accéléré ou la retardé ou la uniforme. Donc le mouvement est accéléré. Wesh, la vitesse augmente car la vitesse moyenne entre G0 et G1 est inférieure à la vitesse entre G2 et G3, donc il y a la justification. Donc la partie 2, on considère un corps solide S de masse M est égal à 400 g et de centre de gravité G en équilibre sur un plan oblique, mais il, comme vous voyez, voir la figure ci-contre, on donne G est égal à 10 N par kg. La première question, faire le bilan des actions exercées sur le solide. Donc, nous avons un solide S, comme vous voyez sur la figure. La masse est 400 g. Ou le centre de gravité est G. Modo à la satmail oblique. Ou on a l'intensité de pesanteur est 10 N par kg. Ou il y a le galib sur la Terre. Faire le bilan des actions exercées sur le corps S. Donc le bilan, le système, les actions de contact et les actions à distance. Donc le système, je connais le système. Donc où est le corps S? C'est clair? Où est-ce? Les actions de contact. Maintenant, l'action de le plan oblique. Donc où est le plan? Donc le plan où est-ce? كيطبق واحد القوه على هذا الجسم ولا ما كيطبقش؟ كيطبق عليه واحد القوه، وهاد لا فورس ريبارتي، لاكسيون دو كونتاكت ريبارتي. ولكن حنا ناخذو اون بوين، دونك لو بوين دو كونتاكت كتكون فيرتيكال مع لا ديريكسيون.
دونك هي هادي عفوا فيرتيكال مع ال مع لا فورس اكزيرسي بار لا تير سي كلير. دونك هادي هي لو بوان دابليكاسيون ديالو نسميها بي ا مثلا لاننا نحتاجوها. تري بيان. انسويت من بعد دونك حنا عرفنا ان كاينه واحد لا فورس اكزيرسي بار لو بلون سي كلير. هادي سي اون فورس دو كونتاكت. دونك منين جي لو بيلون درنا لو سيستيم قلنا هو لو كور اس نجي لي اكسيون دو كونتاكت غنقول لاكسيون دو بلون اوبليك اكسيون دو كونتاكت اكسيون ا ديستانس عندنا لاكسيون ديال لا تير لاكسيون دو لا تير اكزيرسي سور سور لو كور اس. تري بيان 12. Ensuite, calculer l'intensité de poids de ce corps S. L'intensité de poids, yani P. P. C'est clair? Très bien. Pour nous P, on a la masse. On a la masse. Ou on a la valeur de l'intensité de pesanteur. Donc, voilà. On a P est égal. D'après la relation, P est égal à M fois G. Déjà, on a fait ça. Donc, M, c'est 400 grammes, c'est 1 kg, c'est 4 kg. Et on a fait G, il y a 10 newton à 1 kg. Donc, application numérique, il y a 0,4 10. Donc, il y a 4 newton. Donc, P est égal à 4 newton. Très bien. 2. Rappeler les conditions d'équilibre. On a deux conditions. Condition l'ouel, les deux forces, on a même droit d'action. La condition tenue, même intensité et sens opposé. Déjà, je n'ai pas. La question 4. En appliquant les conditions d'équilibre, donner les caractéristiques de la force F exercée par le plan incliné. Mais chez le fil, par le plan incliné. Sur, donc, par le plan incliné. Sur, par le plan oblique ou bien incliné. Sur le corps S. Donc, les caractéristiques, le point d'application, la direction. Et le sens. Et l'intensité. Donc, je n'ai eu le point d'application de la force F. La force F, là, il y a la force exercée par le plan oblique. Donc, le point d'application de la force exercée par le plan oblique, il y a le point A. C'est clair? La direction. Fin que tu fais le pouvoir, que tu fais le fort. Donc, la droite verticale qui passe par A. La droite verticale qui passe par A. Le sens de A vers le O. De A vers le O. Très bien. Le sens de A, le plan d'effergisme, le fort. De A vers le O. L'intensité. Donc, l'intensité en appliquant les conditions d'équilibre. Donc, d'après les conditions d'équilibre, les deux forces, F et P, ont la même intensité. P égale F égale 10 newton. Ou bien F égale P égale 10 newton. Donc, on a atteint les 4 caractéristiques. On passe 5 représentées sur la figure les forces P et F. Par une échelle de votre choix. Il y a représenter la force P et F par une échelle de votre choix. Donc, on a dit que P est égal à F est égal à 4 newton. C'est clair? Donc, je vais vous montrer que le sommet est égal à la valeur. Par exemple, 1 cm. 1 cm qui est 2 newton ou l'équivalent de 2 newton. Donc on a 1 cm 1 cm équivalent de 2 newton. C'est clair? Donc il y a 1 cm équivalent de 2 newton. 4 newton, je vais faire 1 cm. Regardez qu'on fait 2 cm. Et qu'on fait 2 cm. C'est clair? Très bien. Donc, quelle force tol diala bel mistara gadi koun 2 cm. Donc, بالنسبة G, on a le mistara. نحو الاسفل نزل
ب 2 سنتيمتر، وهذا الخط الأرض عليكم يكون فيرتيكال يعني عمودي. هكا ها مزيان، وكنجي هكا 2 سنتيمتر، السنتيمتر الأول السنتيمتر الثاني، ونكتب حداه هكا بي فيكتور هكا على الشكل. وبالنسبة ل A من هاد بالنسبة لا فورس اف من A نحو الأعلى تكون فيرتيكال مع هاد لا فورس ديال لو بوا، يكون عندهم ميم دروات داكسيون نفس خط التأثير. دونك هذه هي لا فورس اف. Très bien. Donc, on a représenté les forces. La masse, l'exercice 3, la partie 1. Donc, l'exercice, on a un peu de temps. Donc, je m'entends le contrôle. Normalement, c'est la capacité des élèves. Donc, la masse de Ahmed sur la force, enfin, sur la surface de la Terre. يعني ان الكتله ديال احمد على سطح الارض او على لا سيرفاس ديال لا تير يعني على سطح الارض هي 82 كيلوغرام. احمد الوزن ديالو 82 كيلوغرام، يعني السيد مرتاح مع راسو. ساشون كو لانتنسيتي دو شون دو بيزونتور على سيرفاس دو لا تير اي، يعني لانتنسيتي دو بيزونتور جي على سطح الارض هي 39. لاحظتوا قبيلات كان كيعطي لنا 10، دابا عطانا 39، ماشي مشكل، هي كتكون تتراوح ما بين هاد القيمتين. Donc, donner la relation entre le poids, donner la relation entre la masse et le poids. Donc, la relation, P est égal à M fois G, c'est clair. Ensuite, calculer l'intensité de poids de Ahmed sur la surface de la Terre. Le poids d'Ahmed sur la Terre. La masse. هي 82 ديال احمد مضروبه في 39. لاحظوا ان لا ماس طاليه بكيلوغرام، هادشي علاش ما حولتهاش، ولا انتونسيتي بنيوتن على الكيلوغرام. دونك مزيان، دونك لو بوا ديال احمد هو 803.6 نيوتن. تري بيان، اون باس كالكولي لانتونسيتي دو بوا دو احمد سور لا لون. احمد اسيدي دار واحد الرحله للقمر، شحال غيكون لو بوا ديالو؟ دونك لو بوا ديالو اون فا ابليكي لا غولاسيون بي ايكال ام فوا جي. 82 لا ماس، علاش خدينا 82؟ لان لا ماس نو شورج با سواء على الارض سواء على لا لون تبقى هي هي فوا. دونك هذه راه ديال لا تيغ، سمحوا لي لا لون هي هذه. دونك على لا لون قلنا لا ماس نو شونج با، علاش نو شونج با؟ لاحظتوا ان كانت 82 بقات 82، ها هي هنا 82، هنا شكون اللي تغير؟ هو هاد لانتونسيتي دو بيزونتور هنا شحال كانت على الارض؟ 9.8. الجاذبيه على الارض كبيره، اما الجاذبيه ديال القمر فهي فقط 1.62 صغيره كما عطاوها لنا هنا. سي كلار، دونك بي تساوي 82 مضروب في 1.63 هي هاد لا فالور هادي. وهكا كنكونو سالينا هاد لو كونترول، وكنتمنى يعجبكم هاد الشهادة ان شاء الله تبارك وتعالى. وما تنساوش الله يرضى عليكم المشاركة مع الاصدقاء ودعم القناة حتى يعني تكون مردودية ان شاء الله تبارك وتعالى اكثر. واسال الله عز وجل ان يوفقكم جميعا، والحمد لله والصلاه والسلام على رسول الله، والسلام عليكم ورحمه الله وبركاته.